ኣሰድዎ ኣምራኹ ስለስለ ትከፍቲ ነጠቕ ኣራያ ብራን ወር ምስት ኣይገዳ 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 ይማማይ ወበረትና ላጓሴን ኣብራኹ ጎይቶም ይበሃል ኣብያ ሕጉም በርዳ ወረዳ ኦፍላ ማለት እዩ። ስለዚ እተን ደቂ ኣንስትዮ ብፀባ ምሕር ዝተዋደዋ ደቂ ኣንስትዮ ኣለዋና። እተን ደቂ ኣንስትዮ 20 በዝሐን ካብተን 20 እውን 3 ከፍቲ ብናይ ኤጅፕል ተዋህበን ኣለዋ። ካብዚ ብመዓልቲ ካብ 7 ክሳብ 10 ሊትሮ ዝሕለዋ ከፍቲ እየን ዘለዋና። ካብዚኣተን እውን ፅቡቅ ጥቕሚ ከም ዝረከብለዋ እተን ደቂ ኣንስትዮ በዓልተን ብሉፅ ተመክሮ ከም ዝነግራኹም ያው ካብ በዓልተን ሃንደበት ክትሰምዑ ኢኹም ካላብኣትን ንኽድ እሺ ሰላም ደንግስቲ ባሕና ድኸ ኣሜኸ ባሕና እሞ ብታቆፀረና መሰረት ንግስቲ ደቂ ኣንስትዮ ካባኸ ብዛዕባ ፀባ ላሕሚ ዝብል ተመክሮ ኮሳ ኮስዳ ክተመሓላልፍለን ንድሉ ትድኺ እሺ ሎማ ዓንቲ ያው ሃምቲ ስኻ ትቋፀር ኽኒ ማለት እዩ ብሰዓተ ይኹን ብማዕልተያ ክብረ ሃምቲ ተመክሮ ትውሃብናዮ ብሓረስታ ይኹን ንኻሊእ ንምሕላፍ ያው ድሉት እየ እሞቲ ትዳሉ ኩንኦ ዘለኽን ናይ ምፀባ ምሕር ከዚ ኣካይዳ ክንታይ ኢኸን ትመስላ ትነግርና ዶ ትኽእሊ? ያው እቲ ውዳወ ድጀመረ ኣብ ጥሪ 2007 ዓመተ ምህረት ኮይኑ ብ20 ደቂ ኣንስትዮ ናብ ከፍቲ ፀባ ከፍቲ ምርባሒ ኢድቲ ውዳበ ማለት እዩ። እቲ ከፍቲ ውዳበ ተወዲና እንደገና ካብቲ ተዋሃብናዮ ከፍቲ ብ3 ከፍቲ ተዋህብና ያው ሓንቲ ኣሓራስ ኮይና ድመፅት 2 መልኣት ነብረን ካብተን 2 መልኣት ሓንታ ብቕትማል ወልዳ ያው ከዚ ከፍትኛና ማለት እዩ። እሞተን ፀባ ላሕሚ ብመዓልቲ ታይታየ ክንቲ ምግብአን ሓደ ምክንያቱ ተፈላለየ ዓይነት መግብአን ኢልና ቅድሚ ከዚ ነግርና ክኒና ከዚ እውን ብሃመይ መልክዕ ክንቲ ምግብአን ቃትሪ ምሸት ንጉሆ ታይታይ ሃም ልወሃበን ብግልፂ ብዝርዝር ትነግርኒ ማለት እዩ። ያው ኣብቲ ኣመጋግባ ያ መዓልቲ 3 ግዜ ኢና ንህበን እቲ 3 ግዜ ብመጠን ድወፅእ ገለባ ብ2 እድ ፍርሽካ ብ9 ኪሎ እቲ 2 እድ ገለባ ብሓደ ይሕወስ ክንዲቲ ማይ ንኣትየሉ እንደገና ድማ ሓተላ ኣኖ እቲ ሓተላ ሓደ ትለዋጢ ምግቢ ስለ ዝኾንሉ ምስቲ ፍርሽካ ብ3 ዓይነት ኮይኑ ተሓውሱ ይወሃባ እየን። እቲ ኣወሃባ እንደገና ንጎይ ምሸቲ ደረቕ ነገር እየን ዝወስዳ ከምሊ ገለባ ሓሰር ገለ ማለት እዩ። ኣብ ቃትር ግን ርሑስ ነገር ቀንጫ ላኻትኸትኻ ሳዕሪ ተመሳሰለ ቆፅላ መፅል ድንሀ እየን ዝወስዳ ማለት እዩ። ሞቲ ናይ ፀባ ላሕማ ተግባር ተርእና ዶ ትኽእሊ? እሺ እቲ ድበለፀ ዋናኡ ርእኻ እዩ ብትኽክል ከርእየክ ትኽእል እየ። ኣሰድዎ ኣምራኹ ስለስለ ትከፍቲ ነጠቕ ኣራያ ብራን ወር ምስት ኣይገዳ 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 ይማማይ ወበረትና ላጓሴን ኣብራኹ ወዲ ኹንአን ዘለኹን ተን ናይ ፀባ ከፍቲ ማሕበር ክትትለንስ ሃመይ ክንትከታተልአን ናይ ገዛ ፅሬት እውን ብሃመይ መልክዕ ክንትከታተልኦ ተን ከፍቲ ክታበት ብበዓል ሞያ ንክኽተበያልኽን እውን ብሃመይ መልክዕ ክንትከታተልአን እዚ እውን ኣብረርህ ክታብልለይ ያው እሺ ኣብቲ ፅዳት ምክያድ ቅድሚያ ገዛና ና ፅሪነና ማለት እዩ። ምክንያት እንትን ከፍቲ ቀንዲ ሕማም ክኾን ክኽእሎም ስለ ድደሊ ማለት እዩ። ካብኡ እንደገና እቲ ፅሬት ድካየደሉ ናይቲ ገዛ ኣብ መዓልቲ 2 ግዜ ክፅረግናዎ ናይ ንጉሆይ ናይ ምሸቲ ንጉሆ ትፀርጉ ብትደብረየ ትዕባ ብመጠን ትጠፍጥፉ ላብ ድኾነ ጥቕምታት እየ ትኽእል ማለት እዩ። ኣብተን ከፍቲ ናይ ሕክምና ክትትል ብብግዜ ክትትል ግበር ኣለናዎ ነጋይ ነጋይ ማለት እዩ። ምክንያቱ ከይሓማና ደባዕና ብዶ ይኮን ሓደጋ ከይንበፅሕ እቶም ሓካይም እናደወልና ንዑርአኢልና ሕና ደይንፈልጦ ምክንያት ክፀንሕ ስለ ድኽእል ተኸታተልና ለባልና ንፅውዖም ንኽእል። ከምኡ እውን ብተወሳኺ ናይተን ከፍቲ ፅዳት ማለት እዩ ኣብ ሰሙን ሓደ ግዜ ብሳሙና ላገርና ንሓፀን። እሞቲ ናይ ፀባ ማሕበር ዝተወደብ ኩንኦ ጥቕሙስ ታይ ክንረኽብ ክን ስካዕ ከዚ ጥቕሙ ኸ ታይ ክን ትብላ ስካዕ ክ ዝረኸቡ ኩንኦ ነገር ከንሎ ዶ? ያው እሺ ከዚ ትረብሓ ማለት እዩ ናይ ቅድሚ ሕዚ ናይታ ላሕሚ መጀመርታ መፃን ነበረት
نعلد نقلن الى لاغرنا نورنا ناس راي نصبي كبعلاتن لبعلاتن لغزانا نورنا خزكن تخاليت لدولدت يا انا خز ورحي قتش حي 400 اتغرنا هنا مالتي اذا قتش حي 400 عقرنا اتينا خزين تايسن غرنا عقد غرنا هنا مالتي مو بمعلت خا هندي لتر اخ انت رخوا كاو خال لي لتر اخ هندي قرشي اخ انت شطو شياو عملتي اتما خلا اسكا شعته شمون دي اتغان شمون تنتر مالتي تغاني افتي صبا عشاي طايغن قدميا نورحك خفنا وتس مخنياتو اندي حرام بورح لي خونه تغنز ككل خاي خلي اندي بورح اتاي خوين كن للدلاخي اتاي قبرخي ابطقم توعليت خلي اخي نهاري التروغا ب 10 طرش حسابي تأتي لنا يا مالتي أموتي تودخون أزلغن ساتخن تقوم فالي تخون أتودخون نيغن كواخاتخن غتن عوز عنا ودق اللو عدق عن استيو أو كبابنا يخون كاب كبابنا عوز عنا اللو عدق عن استيو تو مكرو تايخن تحلف اللين همزي تودون كسر حاس تاي مغرت هبين ياوشي تتغمي كرمي ياو كاب بوزح تسألات وعلت خليخا زقوير زل كامالت نوع الخمح ورتو ودوخا انجارتها في الرياخا كمان نمدخنا تنتأتخونيخا ما حبرت ودخن سرحه بلقن تمرتكنني مخنيات دو علي حالف لي تسو كم حلال في لدخل تمرتكنني ما مو نغستيات لها خن بول استو مكرو بطعم يال مسكن بورداين بشمين طعم يال مسكن يعني دي يال امو تزر اخو مو بول استو مكرو يا ري اخو مو نيوخو بكاو اخو مو وين تن يتودوا لك ان سيو صوال حمس نينا يطعم حاملن هو بكاو اخو من كسفح فح تقورو من تان خاصةً دك عن أسيو مجمرة قدمي متأستاو بي أجي في البحال بروجكت حق زين إسرا دك عن أسيونا لو أدبنا يين مالتيو سلازي زين دك عن أسيو دو خزي للو أدرا جاوين بعلتن بتي نقستي لأروة النورات هان دبتا سبوق لو تي سبوق من اسمو هام لنهو على قلسة النورات خزي إتن كفتو وين خزي عفتي مكن خانو وين بمعلتي تي زبعنيا قصيرن بمعلتي بخلتا قزيه هامل صرك تغزا صريو تامل حلو صريت نتحلو هاون كافتن كفت صريت نحلو لايو سلازي خندينا الى اكل لو طي هامل مص لا غلصتو ني رايا مالتيو سلازي تاينا نغبر تن كفتي متتاو قدم متتاون اتغزا بدن بك صرح تا غيريو بستاندرد مسارات مالتيو ثلاثه كفتين تن ثلاثه كفتي لخون غزا محدارين موعلين يوين ممجاون ون غاندان يوين مالتيو كاون اتي امغا غباي بمعلتي او تشعنت كيلو فرش كانا مسجله وخليت تايل غيرها بمعلتها من المجبايتي اورنتيشن ببعل مياون لها منين بامل كعون يمقول له انيين مالتيو قاطر وين روح سنغر قنجا ساري قصلا مصلي زم صحياي لا مصلو زي اتم لك مجب او غير معنا بامل كعون يمقول له انيين سلازي زندق قالس يزين بزح صبوق تسفهام للوانيين تندك عن السيوين لمهر عند اللوا لتن ليت ودادك عن السيو خمانة تودي فخن بدن بغير خن صراحة تسأباي نت يوجد لبل من اسمه يمهر لوا أيام ما لسيو سلازي تسفى زلو عندك عن سين كاوزي وين ناو خال إنك شجع جرى عالم إن ما لسيو سلازي خزي بمعلتك ما بموسخ ياوتي بمعلت اللي رخو آت أبا ياوت شعنت سكوا عصر تيلن هو بمعلت قاميت قرشة شيء أنس بورحي يا وصالة سامع التسال استش قرش إن اللي رخوا اللوا سلسلة استش مالت كعبوز إحنا قرص للخنة تلي تود عليك أن استيخ من اللي نقصتك خنا تود من كسر حس تسقط يا الجبر يا غني اللي يلين يا مسكن عسدوا عم راخذ رسالات كيف تنطقي يا بران ورمسة هاي قدا هاي قدا هاي قدا هاي مامي وبرتنا لقواسينا براغوت هاي قدا هاي قدا هاي قدا هاي مامي وحفة يا أهل راري تعوى هاي قدا عسدوا عم راخذ رسالات كيف تنطقي رايا بران ورمسات هاي قدا هاي قدا هاي قدا هاي مامي وبرتنا
ላጓሴ ናብራሙ